انا عمكم سموع، شلون الوضع؟ نخابركم فيما بعد من هلا. وهذا عمكم ملوك، شلون الوضع ملوك؟ لاحقوا بالله عليكم، بالله عليكم، ترضاها يا غالية؟ ترضاها؟ المغرب ترضاها؟ ترضاها؟ ايش قد الساعة يا، شوفنا ساعتك، شوفنا ساعتك. 5 المغرب الساعة خيوه. ها شوفوا ما الساعة، بالله عليكم، بالله عليكم. هاي جماعة المنس اللي قاعد يسألون امتى تحلون بالمال. ها هذا وضعنا، دحقوا. هذا وضع ميناس. هذا مالنا، هذا رزقنا وهذا نصيبنا. داق شلون معلم السجر كله بده تمييز، شايفين شلون؟ هذا ملوك اليوم واصله معاه يتسخط، يجيك واحد راسه مربع يقول لك ليش ما تحل من وقت؟ شلون احل من وقت؟ من شان الله اشرح لي. 4 سجرات دحقوا قد سجره، دحق ايش قد محوشات، 6 قاصات 7 قاصات. هذا هو الوضع باختصار. خلينا اشوفكم انا محوشين، شايفين؟ بس 20,000 راح. هذا حقه 30؟ لا 14. هذاك عزوز زاد يتسخط. ايش بيك عزوز؟ في هواء عاصفة يا اخي. ايه عاصفة تصير شيخ. وهذا ملوك يريد يصير شيخ. ولا اعرف اسلم، ما اعرف ايش انا بالها. اعجلهم يلا، اعجلهم يلا يلا ولا عزوز يلا يا ولد، والله انت تقدر تداوم 12 ساعة. نقدر اداوم حتى ساعة من ورا اليوم. بالله عليك، بالله عليك، ايش نسوينا بعزوز دحقول شلون؟ ازلمته الزين. هذا مجود زعم جانا البارح ما يفعل يطلع على السجر. ولا هذاك شايفينه؟ شايفينه؟ هذاك مرضان عاد. دخلت عليه 11:49 وحد 12:49. شايف شلون؟ والله هذا عمكم العقيص اليوم واصله معاه فوق الشجرة بشوية. فوق الشجرة ده. ترضونها عليه بالله عليكم؟ يا غالي ترضونها؟ هذا رقيت عليها يا حظ هاي منا. العقيص بده يبطل شغله، بده يديرها عمكم العقيص، يظل الوضع كذا. لا لا ميزوها ميزوها، لانه قاصاتنا جوا هسه يجي يدوخ الدنيا عليها، بعدين هو يعرف انه بي عمال بدها تميز. يا اخي والله انت العظيم بي العمش قدك ذاك يا مجود، هاي تحويلة القاصات لا ميزة الشجرات اهون. يلا ابو يلا. يلا ماهر. يلا ماهر، الوضع ما ماهر. وينه هذا؟ وينه هذا؟ هذا مال بالله عليكم، هذا مال ضحك ضحك السجار يا زلمة. كيف عاد صار لنا 3 ايام يارم يارم يارم. يا اخي منو هذا الشاوش راسه مربع زي قتل كلها يا رمال. هذا عزوز ما يقترب قلبكم، ترضاها يا قالي؟ لا والله ما رضاها، ما يرضاها، ما يرضاها. ده نقوله بالله عليكم، بالله عليكم. بالله عليك هذا. وهذاك زاد قاعد لي بس جرى زاد ياكل برتقال.